مثل ما مغمصين البسكوت في الشاهي. بسم الله الرحمن الرحيم. بسم الله. غمض عينك، ما وايد. افتحها، دور عينك، افتح. وش ذوقي؟ كيف يحرق؟ من البلاد اقدر استاكبه. بتروح بتخف. ايوه خفت والله ما شاء الله. خفت له؟ إيه. وش تحس الحين؟ لا باردة لا؟ باردة شوي. أيوه. باردة شوي. وايد ممتاز هذا، وايد. الحمد لله. بسم الله توكلنا على الله. يلا اللي بعده. يلا. أتوم تسوقنا. ها؟ سوقنا. احسن. بس لا تمسح، بس اسمه سهل الدموع. بس الدموع سهلة. نسن المرود عشان ندخلهن في الهدوب الجميلة، ونغمصه في الماء مثل ما مغمصين البسكوت في الشاهي. كان حاط فلفل في العين. دور عينك مغمض. يلا تعال. نوبل ياسر كحل. فكرت ولدي. هذا ولدي.